عزاداران مظلوم کربلا، شب شہادت امیر کائنات کی مجلس عزا سے شبیہ تابوت امیر المومنین برآمد کرنے کے لیے زیب منبر ہیں حاجی الحرمین، ذاکر اہل بیت، سفیر عزا جناب سید نجم الحسن آف نوتک۔ میں باہر موجود تمام عزاداروں سے اور اندر موجود تمام عزاداروں سے التماس کروں گا کہ منبر کے قریب تشریف لے آئیں، تاکہ باہر سے جو عزاداران مظلوم کربلا شریک پرسہ ہوں، انہیں کسی مشکل کا سامنا نہ ہو۔ برائے مہربانی، آخری زحمت آپ کو دے رہے ہیں، مجلس عزا، شب بیداری، شب شہادت امیر کائنات کی شبیہ تابوت برآمد کروانے کے لیے مجلس عزا سے خطیب اہل بیت، ذاکر اہل بیت، حاجی الحرمین جناب حاجی سید نجم الحسن آف نوتک زیب منبر ہیں۔ تمام احباب سے ایک بار پھر استدعا کی جا رہی ہے کہ آگے آگے تشریف لے آئیں، تاکہ بعد والے مومنین کو کسی مشکل کا سامنا نہ ہو۔ باہر موجود تمام عزاداران سے بھی التجا کی جا رہی ہے کہ شبیہ تابوت کی برآمدگی ہونے والی ہے، برائے مہربانی اندر شریک پرسہ ہوں۔ ماتمی سنگت، عزاداران اہل بیت سادات پارٹی، سالار پیر الفت حسین شاہ صاحب، تبلیغ ماتم حسین خانیوال، سالار سید ارسلان حیدر صاحب، شبیہ تابوت امیر المومنین برآمد کر کے یہاں پہ تشریف لائیں گے اور اختتام مجلس پر ملک کے معروف نوحہ خوان جناب قربان جعفری، جناب ذیشان حیدر نوحہ خوانی کریں گے، زنجیر زنی ہوگی۔ دامن وقت میں چونکہ گنجائش کم ہے، سمٹتا جا رہا ہے، آپ تمام احباب سے گزارش ہے، پوری ایمانی جذبے اور قوت کے ساتھ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ فزت برب الکعبہ، شب شہادت امیر المومنین، جو انہوں نے فرمایا تھا کہ بے شک علی کامیاب ہو گیا، امیر المومنین کی کامیابی، ولایت کا اعلان، پوری ایمانی قوت کے ساتھ نعرہ حیدری، نعرہ حیدری۔ زیب منبر ہیں جناب سید نجم الحسن آف نوتک۔ نعرہ حیدری۔ مولا دا منبر گواہ ہے۔ میں مٹی مولا دا نکا جیہا مزار خانہ، درخت جو بکھا دا، بیماری رہنا، نذر لا تے نیاز حسین دا سوال ہے۔ مولا اے دسیا، آج حسین دسی، پنج 12 دا منبر گواہ کر کے دے دیا۔ آل غلام دا صلوات۔ التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن باجی الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ بانیان کو اجر کثیر عطا فرما۔ بانیان دے جتنے مرحومین ٹر ڳئے، درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ گھراں چ کوئی تکلیفاں ہن تاں دور فرما۔ کوئی آوݨ والیاں تکلیفاں ہن تاں ٹال چھوڑ میرا مالک۔ تھک ڳئے ہو نا ہݨ؟ میں ڄاݨ کے تھوڑی لمبی کیتی بھئی تہاکوں ݙیکھاں بھئی تساں کیویں ٻیٹھے ہو۔ بھئی دعا تھوڑی جہی لمبی تھی ونڄے تاں آمین مک ویندی ہے۔ جݙاں اتھاں ایں نہیں کرݨا تاں کتھاں کرݨا؟ ہݨ ہک ہی ڳل تے بندہ تہاݙے نال جھیڑا کرے تے وت تساں سمجھو تاں سمجھݨ دا مزہ تاں نہ آیا نا جی۔ میں مولا امام زمانہ دی دعا منگی ہے، میں ڈھیر سارے بندے ݙٹھے ہتھ اتے نہیں کیتے۔ اے ڳالھ ہݨ میں سمجھاواں، ماء دی جھولی توں سݨݨ لڳے ہو۔ اے کوئی شک نہیں کہ عبادت دے وچ جتنی تکلیف زیادہ ہووے، اوندی قیمت زیادہ ہوندی ہے۔ لیکن ملدا اوکوں ہے جیڑھا انج کرے۔ اے جو ادھی رات گزر ڳئی تے وت وی اتھوں نہیں منگݨا تاں کتھوں منگݨا؟ سیدہ بی بی تہاکوں اجر کثیر عطا فرما۔ بانیان دیاں جتنیاں نیک دعائیں مالک پوریاں فرماوے۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور ہووے، مالک زیارت دے قابل بݨاوے۔ دعاواں دی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو۔ اللہم حکم دی تعمیل جناب حاضر ہو ڳیا جی۔ میں، توجہ ہے جی؟ کائنات وچ صرف میرا مولا علی علیہ السلام ہن۔ اے ساݙا پہلا امام ہے جیندے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہوندے۔ میں تہاݙے چہرے توں ݙیہدا کھڑاں۔ کائنات وچ صرف میرے مولا دا ناں، جیندا ناں لو، ختم قرآن دا ثواب ہے۔ میں تہاکوں پہلے آکھیا بھئی ٹائم کافی تھی ڳئی ہے، تہاݙی نیندر the time ہے، لیکن کوشش کرݨی ہے تھوڑی جہی۔ میرے مولا دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ میرا چھیواں آقا پئے فرمیندن، ختم قرآن دا ثواب نہیں، 16,000 ختم دا ثواب ہے۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں ٻولا، اڳوں میݙا آقا پئے فرمیندن، 16,000 ختم عام نہیں، او جیڑھا میں امام خود پڑھاں۔ مہربانی۔ چھیواں آقا پئے فرمیندن، میݙا پڑھا ہویا 16,000 ختم۔ توجہ ہے؟ اݙو 16,000 ختم، اݙو وت رمضان۔ ہک دا لکھ۔ اے ٹائم ایݙے لمبے نعراں دا نہیں۔ ہاں، لمبے سر دا ثواب نہیں، یا علی دا ثواب ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ تہاݙی کوشش ہے بھئی بندے جاڳ ونڄن۔ جئیں جاڳݨے اوں جاڳݨے، جئیں سمݨے اوں سم ونڄݨے۔ بہرحال کوئی سمدا نہیں۔ جیڑھے ایں ویلے رات دے آئے ٻیٹھن، سارے سݨن ہی آئے ٻیٹھن۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ختم قرآن دا ثواب نہیں، 16,000 ختم۔ توجہ ہے؟ اے ݙو حدیثاں جیڑھیاں میݙے مولا دیاں ہن، انہاں دے بعد ڳالھ مک ڳئی۔ عقل والے بندے دا حق ہے، او اڳاں سوچے ہی نہیں۔ میرے مولا پئے فرمیندے نے، اے جیڑھا میݙا بھرا علی ہے، ایکوں صرف میں ڄاݨدا یا میݙا اللہ ڄاݨدا ہے، بس۔ جیڑھا حضور نے آکھ ݙتا ہے بھئی صرف میں ڄاݨداں یا میݙا خدا ڄاݨدا ہے، ایں توں اڳے سوچݨ دی ضرورت ہی نہیں۔ اے میں اتھائیں چھوڑ ݙتا ہے۔ اڳوں آقا پئے فرمیندن، کائنات دے درخت قلماں بݨ ونڄن، سمندر سیاہی بݨ ونڄن، لکھݨ آلے جن انسان فرشتے ہوون، بندے تھک سڳدن، قلماں ترٹ سڳدین، سیاہیاں مک سڳدین، میݙے بھرا دے فضائل نہیں مک سڳدے۔ مہربانی جناب، توجہ ہے؟ اے جتھاں وی رحمت کل آہدن، اتھاں رحمت کل نہیں آہدے، خود خدا آہدے۔ ٻولو۔ صلوات ہی پڑھو۔ ہک ٻئی صلوات پڑھو۔ توجہ ہے؟ جتھاں وی میں کہ رحمت کل ٻولن، انج نہ سمجھو کہ رحمت کل، ایویں سمجھو خدا ٻولے۔ کیونکہ اللہ دی مرضی توں بغیر اپݨی زبان کوں حرکت، ٻولو، نہیں ݙیندے نا جی۔ میرا مولا علی علیہ السلام پئے فرمیندن، ݙو ڳلاں دا میکوں ارمان ہے۔ مولا کیڑھیاں؟ سئیں فرمیندن، جتنا علم ہئی پچھا کئے نہیں، جتنا سخی ہیں منگیا ہی کئے نہیں۔ انتظار ختم جی۔ رخ بدلینداں۔ ایہو جملہ جیڑھا آکھیم، ایہو وت آکھساں تے ڳل ختم۔ میݙے مولا علی علیہ السلام نے 70 اٹھ دی قطار ݙتی۔ کتنی؟ 70 اٹھ دی قطار۔ 70 نہیں، لوگاں کوں تاں 70 نہیں پچدا۔ میکوں مولا دی قسم ہے، 70 اٹھ نہیں، 400 اٹھ دی قطار ݙتی۔ کتاب دا ضامن میں ہاں، لفظاں دا ضامن میں ہاں۔ 400 اٹھ دی قطار، اے جیڑھی جنگ میرے مولا نے لڑی ہے، کلھے سر تے لڑی ہے، ایندے چ کہیں دا کوئی حصہ ہی کوئی نہیں۔ اے خیبر توں فوراً بعد، ہݨ میرے بعد ذیشان آ ڳئی ہے، تے قربانی آوݨ آلے نہیں آندے، آسن یا نہ آسن، اے تاں آ ڳئے، میرے بعد انہاں نوحہ شروع کر ݙتے۔ ٹھیک ہے نا جی؟ ہݨ پچھاں نہ ݙکھائے والا۔ کیونکہ ہݨ ہور بھی آراند ہے تے میکوں ݙساؤ۔ میرا ٹائم 10:30 وڄے دا ہئی جی۔ اتنی دیر میں ٻیٹھا رہیا، بھائیاں حکم ݙتے، میں ٻہہ ڳیا جی۔ کیونکہ ڈیوٹی ڈیوٹی ہوندی ہے۔ اوندے چ نہ کوئی صحت دی ڳالھ ہے تے نہ کوئی ٹائم دی ڳالھ ہے، بس ڈیوٹی جو ہے۔ کیا خیال ہے جی؟ اور جݙیں ڈیوٹی کرو، نیت نال کرو، اے سمجھو، بلکہ علامہ تقی بہجت صاحب دا جملہ ہے، تہاݙے حوالے کر ݙیواں، جیڑھے ڄاݨدے انہاں کوں پتہ ہے، جیڑھے نہیں ڄاݨدے۔ او فرمیندن، جݙاں مجلس پڑھو، اے نہ ݙیکھو جو مومناں دی داد کتنی ملدی پئی۔ جتنی دیر مجلس پڑھو، ذہن اچ ایہا ڳل رکھو جو کریم کربلا میکوں ݙیہدے ٻیٹھن۔ توجہ ہے یا نہیں؟ جی بسم اللہ۔ اے 400 اٹھ دی قطار میرے مولا علی علیہ السلام نے ݙتی۔ ہک لمبا چوڑا واقعہ ہے، خیبر توں فوراً بعد دا واقعہ۔ مرحب دا چچا زاد بھائی ہے، ناں جیندا خشام ہے، او بدلہ لین واسطے آیا۔ میݙا مولا اوندے نال ونڄ کے لڑے، اوکوں قتل کیتا۔ باقی قافلے کوں آکھا بھئی جݙے کوئی ونڄݨا چاہندے ونڄے۔ جناب کمبر کوں نال لا کے ٹر پئے۔ اے کمبر 400 اٹھ دی قطار نپ کے آندا پئے، اڳوں کھڑا ہے ہک نابینا، تے او آہدا کھڑا ہے، مینوں بکھ کھا ڳئی۔ ہݨ اے ڳل تاں تساں اڳے سݨی ہوئی ہے کئی دفعہ، اس قصیدے دے رنگ اچ، بھئی مینوں بکھ لڳی ہے۔ تے مولا فرمائے، جلدی کر بھئی کمبر، روٹی ݙے۔ اوں آکھیا، سئیں، انہاں اٹھاں دا ہݨ میکوں پتہ تاں کوئی نہیں جی، تے روٹی پتہ نہیں کیڑھے اٹھ تے۔ سئیں فرمائے، جیڑھے اٹھاں تے شک ہئی، اوہے چا ݙے۔ اوں آکھیا، سئیں، او پتہ ہی کونی۔ میݙے مولا فرمائے، جلدی کر، قطار ݙے۔ علی اتنی دیر کݙاہیں نہیں کیتی۔ 400 اٹھ دی قطار مل ڳئی۔ ہتھ دے اتے رسی ہئی تے اوں آکھیا، جی میں تاں منگی روٹی۔ نال قمر آکھے، منگݨ دا ویلا ہئی۔ او خدا دا بندہ، اکھیں منگ۔ تیکوں پتہ ہی کوئی نہیں جو تینوں ملا کیا ہے۔ اے دو روایتاں نے، ہکے کتاب وچ ایویں لکھے نے بھئی، یا رسی اکھاں تے پھیری، یا مولا دی عبا اکھاں تے پھیری تے اکھاں ٹھیک ہو ڳئیاں۔ کبیر والے دے شریف واسیو، ادھی رات دے ٹائم جیڑھے سݨدے بیٹھے ہو، تساں میکوں جواب ݙیو۔ میں آہدا رہناں بھئی جݙاں اکھیں کوئنن تاں کوئنن، جݙاں اوندی اکھاں ٹھیک تھئین، سب توں پہلے ݙٹھا علی کوں ہس۔ پاݨی گلاس کونی؟ شاباش۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ بس انتظار ختم۔ توجہ ہے؟ میں آکھیا ڳل جیڑھی میں پہلے کیتی، اوہا کر کے رخ بدلیندا پیاں۔ میݙے مولا کے فرمایا، جتنا سخی ہم، جتنا سخی ہم اتنا منگیا کہیں نہیں۔ سوالی کے منگے؟ روٹی۔ ٻولو یار۔ سوالی منگی روٹی۔ روٹی ہک نال ہی بندہ رڄ ویندے۔ ݙو چیزاں ہن جیڑھیاں بندے دی مٹھ اچ ہن، نیندر تے خوراک۔ اپݨے آپ کوں جیویں عادی کریسو، اونویں بݨسو۔ توں چاہندے میں ڈیلی 4 وڄے صبح جاڳ ونڄاں، چار ݙیہاڑے الارم لا، پنجویں ݙیہاڑے لاوݨا پووے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ پروگرام اگر ہووے تاں۔ توجہ ہے؟ ایویں ہے نا سائیں؟ ݙوجھا کھاݨا، روٹی وی توں چاہندے کہ میں تھوڑی کھاواں۔ تساں چار ݙیہاڑے ہک ہک روٹی کھاؤ، صبح تے شام۔ پنجویں ݙیہاڑے تساں ہک لقمہ اتے نہ کھا سڳسو، اوندے عادی ہو ویسو۔ ایویں ہے نا؟ ہݨ کھوائے اپݨی مرضی تے، ہلاؤ تاں سہی۔ او تہاݙے اپݨے موڈ دی ڳالھ ہے۔ ہک بندہ میݙے آقا کول آئے، جملہ میں ݙیوݨا چاہنداں، میݙے مولا کول آئے تے آکھݨ لڳا، سخی، میکوں لوک آہدن توں کوڑا ہے۔ ہݨ میکوں اللہ بݨائے، میں اپݨے آپ کوں آپ تاں نہیں بݨایا۔ مولا میں کیا کراں؟ سائیں فرمیندن، کھاݨا تھوڑا کھادا کر، میں محمد پیا آہداں، سوہݨا تھی ویسیں۔ مہربانی جناب۔ توجہ ہے بابا؟ اڳوں میݙے مولا پئے فرمیندے، چلو ہک فرمان ٻیا سامݨے آ ڳئے۔ میݙے مولا فرمیندے، اپݨی مرضاں دا علاج بکھ نال کرو۔ جاڳدے پئے ہو؟ ہاں، انتظار ختم۔ اس آکھے روٹی، انتظار ختم بھئی۔ اس آکھے روٹی، اوندی ڈیمانڈ ہی آئی جو روٹی، میکوں بکھ لڳی ہے۔ تے میݙے مولا ہک روٹی دے بدلے 400 اٹھ دی قطار ݙے کے کھڑے آہدن، جیݙا میں سخی ہامی منگئی کہیں نہیں۔ علی مولا اتنا سخی ہے، سخاوت کوں نہیں پتا۔ علی مولا ایݙا بہادر ہے، بہادری کوں نہیں پتا۔ توجہ بھائی، میں قربان تھیواں۔ ایں ویلے رات دے جاڳدے اوہے جنہاں دے گھر جنازے ہوون۔ تہاݙا کوئی احسان نہیں، تساں جنازے واسطے ٻہہ ڳئے ہو۔ تساں تاں اڄ جاڳے ہو۔ علی دیاں دھیاں تریجھی رات تے جاڳدیاں۔ 19 دی رات، 20 دی رات، 21 دی رات، جنہاں دا بابا زخمی، ستیاں؟ 19 دی رات توں شروع چا کرینداں۔ 19ویں دی شام ہئی۔ اتھے ہتھ ٻنھ کے آہدا رہنداں، سید آں، مظلوم دا ذاکر آں۔ ہتھ ٻنھ کے پیا آہداں، دھیاں کوں حق ݙتا کر۔ پتر مالک ہوندن، دھیاں مہمان ہوندین۔ پتر مزدوری کرے، پیو دا شکوہ نہیں، دھی مزدوری کرے تاں شکوہ ہے۔ دھیاں ساریاں پیاریاں ہوندین، میکوں مولا دی قسم ہے، جیڑھی بے اولاد ہووے، ڈھیر پیاری ہوندی۔ میں قربان تھی ونڄاں۔ میں بسم اللہ، میں پڑھݨ ݙیو بابا۔ میں ہݨ 2 گھنٹے پڑھاں تاں رڄ ویسیں؟ اگر زیادہ پڑھݨ نال تساں رڄ ونڄو ہا تاں محرم چہلم دے بعد وت مجلس ہی نہ سݨو ہا۔ اے تاں قبر ہی تساں رووݨا ہے۔ میں کتاب ݙکھینداں، جنت اچ امام بارگاہ ہے۔ تساں تاں جنت اچ ہی رووݨا ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، دھیاں پیاریاں ساریاں ہوندیاں ہن۔ ساتھ ݙیو یار۔ ساتھ دا مطلب ایہو ہے بھئی تساں جلدی ہا نہ کرو تاں میکوں پتہ لڳے تہاݙے تک ڳل پہنچدی پئی ہے۔ دھیاں ساریاں پیاریاں ہوندیاں ہن، کوئی شک نہیں۔ دھیاں پیاریاں ہوندیاں ہن۔ کبیر والے دے شریف واسیوں، بے اولاد ٻہوں پیاری ہوندی۔ ماء پیو آہدن ایندا خیال رکھائے۔ جیندی اولاد ہووے، اوندی نبھ ویندی۔ چن میݙو ݙیکھیں، میݙا ٻچڑا، میݙو ݙیکھیں۔ میݙے مولا، بے اولاد دھی دے دروازے تے کھڑن۔ دھی کوں نہیں پتہ جو بابا میݙیاں ڳالھیں سݨدا کھڑے۔ بی بی ٻیٹھی ہے مصلے تے، منگدی ٻیٹھی ہے دعا۔ آہدی ٻیٹھی ہے، اللہ، توں علیٰ کل شیء قدیر ہیں، توں قادر مطلق ہیں، جیویں چاہیں توں اونویں کر سڳدیں۔ کہیں کوں پتر ݙیویں، کہیں کوں دھیاں ݙیویں، کہیں کوں اولاد ݙیویں، جائیداد نہ ݙیویں، کہیں کوں جائیداد ݙیویں، اولاد نہ ݙیویں۔ تیݙے اپݨے فیصلن، میں ہاں خالی ولی ماء دی دھی، میکوں پتر نہ ݙیویں ہا، مہنگے ہوندن۔ میݙی ہک دھی ہووے ہا، جیڑھی ہݨ میݙے بابے کول ونڄ کے آکھے ہا، نانا، اڄ افطاری ساݙے کول کرو۔ تیݙے جگر اچوں ہائے نکلی ہے، شیر خدا ایویں آئن جیویں تسا پاݨی نوں آندا ہے۔ دھی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدن، رو نہیں، افطاری بݨا، میں تیݙا مہمان ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، جئیں بندے دی دید میݙے پاسے، میں اڄ افطاری کرنی۔ بابا مہربانی، میݙا مولا فرمائے افطاری نہیں، صبح دی سحری تیݙے کول۔ بابا ٻہوں مہربانی، فرمیندن صرف سحری افطاری نہیں، اے جیڑھی 1000 رکعت نماز پڑھداں، اڄ اپݨے حجرے اچ نہ پڑھساں، اپݨے مصلے نال مصلیٰ وچھاویں، پیو دھی نماز وی کٹھے پڑھسوں۔ ہݨ راضی ہیں؟ بابا میں راضی، میݙا اللہ راضی۔ بس بابے نال ڳل اے کر کے تے میݙی سئیݨ اٻاہلی ٹری اتھاں آئی ہے جتھاں شام آلی سئیݨ ٻیٹھی ہئی۔ شام آلی سئیݨ دے قریب آ کے آہدی ہے، بھیݨ، اڄ بابا ساݙا مہمان ہے، اڄ بابا جان افطاری ساݙے کول کریسن۔ عالیہ بی بی اٹھی، بی بی آہدی، اگر بابا مہمان ہے نا، وت میݙی ڳل سݨ، اے دسترخوان میں لیساں، اے شربت تیار میں کریساں، اے کھاݨا تیار میں کریساں۔ چھوٹی سئیݨ آہدی ہے، تے میں؟ بی بی آہدی ہے، بس توں چا کے ݙیویں جو میکوں شرم آندی ہے۔ جیندے جگر اچوں ہائے نکلی ہے، میکوں جواب ݙے، جیکوں بابے دے کول شرم آندی ہے، چھتری بازار تے ہکا چادر۔ جیڑھی آہدی ہے، چادر ݙیو، میں وݙی پردہ دار ہاں۔ نوکر بھائی، میں لکھ واری آکھاں۔ شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رو۔ عجیب ہووے، نوکر بابا، جوانی نصیب ہووے۔ ہݨ جڑ ڳئے ہو نا؟ ݙیکھو، ہݨ ہر بندہ اپݨی ڈیوٹی کر رہیا ہے۔ ذاکر دا مقصد ایہ ہوندا ہے جو بندہ سݨے۔ جی نوکر بابا، لکھ واری آکھ۔ جی بسم اللہ، میں نوکر۔ توں چا کے ݙیویں جو میکوں شرم آندی۔ پیو دھیاں دا مہمان بݨا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ایویں تھوڑا جیہا مائیک دا آواز ݙیوے، تھوڑا جیہا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میݙے مولا دسترخوان کوں ݙٹھا، دسترخوان کوں ݙیکھ کے وت چھوٹی دھی دے منہ دو ݙٹھا۔ فرمائے، میݙی دھی، تہاکوں پتہ ہے تہاݙے بابے اتنیاں چیزاں نال روزہ افطار کݙاں نہیں کیتا۔ بابا جان، تہاݙے مزاج مطابق تھوڑا خرچ کیتا سے۔ بابا، علی جیہی ہستی مہمان تے ہووے دھیاں دا۔ بابا، جیندیاں دائیاں جنت چوں منگیندیاں، اوندیاں دھیاں نہیں منگا سڳدیاں؟ بابا جی، ایہو جئی افطاری کراواں، زمانہ ݙیکھے ہا، تیݙے مزاج دی وجہ توں تھوڑا خرچ کیتے۔ علی مولا فرمیندن، اڄاں وی کجھ چا گھنو۔ بی بی نمک چاوݨ لڳے، فرمیندن، نمک رکھو چا، اے ݙودھ چا گھنو جو صبح ہک مہمان آوݨے۔ جیکوں حے نہیں آندی، او بندہ نہ رووے بے شک۔ شکل بݨا گھنے تاں ہی تکی، میں نوکر بابا، لکھ واری آکھاں۔ صبح دے ویلے، میں بسم اللہ آکھاں، صبح دے ویلے ہک مہمان آوݨے۔ بابا جان، تہاݙے مہمان واسطے کافی؟ سئیں فرمیندے، نہیں، اے رکھ چھوڑو۔ غیرت آلیو، میݙے امام نے سحری کیتی، اے افطاری کیتی۔ افطاری کر کے، جملہ چھوڑیندا پیاں ڈھیر سارے۔ میں مولا علی علیہ السلام دی تن مجلساں پڑھدا رہنداں۔ تے ایویں آہدا نہیں جو پڑھدا چھڑیاں۔ تساں میں کش ݙیوݨی ہے۔ میں پاک منبر تے غلط کیوں آکھاں؟ کݙاں حکم ݙیویں تاں میں تیکوں ترائے مجلسیں مصائب دے سݨیساں مولا علی دیاں۔ اے جتھوں میں شروع کیتی کھڑاں، اڄاں وی لفظ چھوڑ کے میں اتھوں ݙوجھی مجلس شروع کرینداں، جیڑھی تہاکوں سݨیندا پیاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، اے جملے چھوڑیندا پیاں جو رات کیویں گزری۔ اے تاں دھیاں کوں پتہ ہے یا پیو کوں پتہ ہے۔ بی بی آہدی ہے، میݙا بابا میݙے نال جو نماز پڑھدا ہا، بی بی آہدی ہے، ݙو چار رکعتاں پڑھ کے وت ویڑھے چ ویندا ہئی، وت آسمان دو ݙیہدا ہئی، وت روندا ہئی میݙا بابا۔ بی بی آہدی ہے، صبح دی سحری کیتی میݙے بابے، نوکر بھائی، سحری کیتی، سحری کر کے میݙا مولا مسجد آلے پاسے ٹر پئن۔ چنڳیاں چیزاں کوں رائج کرو۔ اے رواج، جیڑھے بزرگ وݙے ٻیٹھے ہو، تہاݙا حق بݨدا ہے۔ میں وݙے شہراں چ ایہا ڳالھ کرینداں۔ اے وݙے شہراں دے وچ چیزاں مک ڳئین جو بزرگ اڳوں ٹرے تے چھوٹے پچھوں ٹرن۔ ہی کوئی نہ۔ اے چیزاں مک ڳئین۔ کوئی سݨدے ٻیٹھے ہو یا نہیں؟ اے تہاݙا حق بݨدا ہے۔ اے جیڑھے نوجوان ٻیٹھے ہوئے، تساں رائج کرو۔ اے 10، 20 سالاں بعد مڑی ہووی کش نہیں۔ اے دھی دے سر تے چادر ہے، تساں سکھاوݨی۔ تیݙی چھوٹی دھی ہے نا، تے اوندے حساب دی چھوٹی چادر گھنیں، تے اوندے سر تے پوا کے آکھیں، تیݙی نہیں۔ دھی پچھے، ابو، اے کیندی ہے؟ اوکوں آکھیں، اے اوندی ہے جیڑھی چھتری بازار اچ منگدی رہی ہے۔ آپ منگدی رہی ہے، تیکوں پردہ دار بݨا ڳئی۔ نوکر بابا، لکھ واری آکھاں۔ میں بسم اللہ آکھاں، جی بسم اللہ۔ کیا کمال ہے بھئی، ادھی رات دے ٹائم اتنا سوہݨا گریہ۔ مخدوماں تہاکوں اجر کثیر عطا فرمیسن۔ یقیناً ماتمی عزاداراں، میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، جنہاں تک میݙی آواز پہنچدی پئی، اگر ایویں گھر اچ ہے تاں ٹھیک، ورنہ اے رواج تساں بݨاؤ۔ بی بی آہدی ہے، بابا جان جݙاں آندے ہن نا ٻاہروں گھر، تے وت ٹرے نا۔ چھوٹی سیݨ آہدی ہے، میں بابے کوں ہمیشہ حویلی دے دروازے تک پہنچاوݨ ویندی ہاں۔ بی بی آہدی، بابا دروازے تے ویندے ہن، وت اتھاں ویندی جاہ تے قریب ونڄ کے آہدن، اچھا میݙی دھی، اللہ حافظ، میں واپس آ ونڄاں ہا۔ بابا مسجد لڳے ونڄن ہا۔ بی بی آہدی، میں جو روز ویندی ہم۔ اے ڳل اڳے اگر تساں نہیں ݙٹھی تے ایندے بارے تساں توجہ نہیں کیتی تاں ہݨ توجہ کرائے۔ جیڑھیاں دھیاں ہوندیاں نا، او پیو دو ݙیہدیاں زیادہ ہن، الیندیاں تھوڑے ہن۔ تیکوں اڄاں سمجھ نہیں آئی تاں پیو زمین دو ݙیکھے تاں دھی منہ دو ݙیہدی۔ پیو دھی دو ݙیکھے تاں دھی زمین دو ݙیہدی۔ چھپ چھپ کے پیو کوں ݙیہدی۔ اڄے ہی سمجھ نہیں وی آئی تاں میں وت پیا ݙسینداں۔ دھی کمرے اچ کھڑی ہوسی تاں دروازے دے وچوں ݙیکھسی جو میݙا ابو آندا پئے۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ بی بی آہدی ہے، میں جو بابے کوں ہمیشہ چھوڑݨ ویندی ہم دروازے تک۔ بی بی آہدی ہے، میں مر ونڄاں ہا ایہا منظر نہ ݙیکھاں۔ انویں دی صبح کوں جݙاں میں بابے دے پچھوں ٹری ہاں، میں توجہ نال ݙٹھا ہے، او ٹور نہیں۔ ہک قدم چیندن، وت ویڑھے دو ݙیہدن، وت قدم چیندن، وت آسمان دو ݙیہدن۔ جی جی، میں نوکر بھائی۔ سئیں، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے، میݙا بابا ٹردا پئے، میں بابے دے پچھوں۔ جھولی ودھا چن۔ اگر ایویں رووݨ نہیں آندا تے انہاں رووݨ آلیاں کوں ݙیکھ کیوں روندے پئے؟ روندا تاں اوہے جیندا نقصان ہوندا ہے۔ میں قربان تھی ونڄاں۔ بی بی آہدی ہے، اوں ویلے میݙا ہاں مک ڳئے، جیڑھے ویلے ساݙے گھر دے پالتو جانور بطخاں ایویں پر کھولے نے تے میݙے بابے دے سامݨے ایویں پر، جیویں کوئی کہیں کوں رکیندا ہے، تے چیخݨا شروع کیتا نے۔ میݙی سیݨ پیو دو ݙیکھ کے آہدی، بابا، اے کے آہدی ہن؟ میݙے مولا فرمیندے نے، میکوں آہدی ہن، اڄ دی نماز دھیاں نال پڑھ۔ پیو دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، بابا، انہاں دی ماں نہ میݙی ماں نہ، میں خواب ݙٹھے، میݙے نانے دا تاج کوئی نہیں۔ بابا، میں خواب ݙٹھے، میݙی ماں دے وال کھلے ہوئے ہن۔ آہدی ہے، جاڳ، رووݨ دی موسم آ ڳئی وی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، نوکر۔ بی بی آہدی ہے، میں آکھیا، بابا نہ ونڄو۔ فرمیندے، نہیں، انہاں کوں ٹائم تے داݨا پوائے۔ اگر انہاں دی خدمت نہ کر سڳے تاں پھر آزاد کر ݙیوائے۔ چپ کر ڳئے ہو؟ لفظ ایہو ہے جیڑھا میں آکھی کھڑاں۔ فرمایا، انہاں کوں ٹائم تے داݨا، نہیں تاں وت آزاد۔ پیو اے ڳالھ کیتی ہے، دھی دامن نپ کے آہدی، بابا، ویندا مسجد اچ پیاں، پارتاں کیوں ݙیندا ہیں؟ بابا، میݙا ہاں لاندا ویندا ہے، بابا، ݙسا تاں سہی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا، لکھ واری بابا۔ بی بی آہدی، جتھاں اڳے اللہ حافظ میکوں آہدے ہن، جتھاں اڳے اللہ حافظ میکوں آہدے ہن، اڄ اتھاں اللہ حافظ نہیں آکھا۔ دروازے توں چار قدم پچھاں آہدے ہن، اللہ حافظ۔ بی بی آہدی، اڄ چار قدم اڳاں لنگھ ڳئے۔ میں ݙیہدی پئی ہاں بھئی اڳے اتھائیں اللہ حافظ میکوں آہدے ہن، پتہ نہیں بابا میݙے نال ناراض ہے۔ بی بی آہدی، میں سوچیندی پئی ہم جو بابا میݙے نال ناراض ہے، پتہ نہیں اڳے تاں اتھاں اللہ حافظ آہدے ہن، ہݨ تاں ݙو چار قدم اڳاں چلے ڳئے ہن۔ بی بی آہدی، میں سوچیندی پئی ہم جو پتہ نہیں بابا ناراض ہے، میں مر ونڄاں ہا، ایہا منظر میں نہ ݙیکھاں ہا۔ میں تاں آکھے جو اللہ حافظ نہیں آکھا۔ بی بی آہدی ہے، اللہ حافظ آکھݨ دی بجائے اچانک بابے ݙوہیں ٻاہیں میݙے ڳل اچ پاتی ہن۔ ایݙا رنے میݙا بابا علی جو ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ جی بسم اللہ، دھی ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، دھیاں دے سامݨے نہیں روئیندا۔ ایویں نہ رو میݙا شیر بابا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ سوہݨا گریہ ہو ڳیا، سیدہ بی بی راضی ہووے۔ میݙا مولا دروازے دے قریب، بی بی آہدی، میݙی ٻاہواں جدا کیتیاں میݙے بابے، میکوں دیوار دی ٹیک لائے۔ بی بی آہدی، دیوار دی اوٹ لے کے میں کھڑ ڳئی ہاں۔ بی بی آہدی، میݙا دل آہدا ہئی بابے کوں نہ ونڄݨ ݙیواں۔ میݙے ہتھاں چ ایݙی طاقت ہی کونہی جو میں ہتھ اٹھاواں تے بابے دا دامن نپاں۔ بی بی آہدی، میݙا بابا ایویں قدم چائے، میں پیو دے منہ ݙے ݙٹھے، بابا جان، جلدی کریندے پئے ہو؟ بابا، میں آہدی ہاں کجھ دیر کھڑوو۔ بابا، اذان the time تھی ڳئے۔ آ میݙی دھی، بابا، اڄ کہیں پتر کوں بھیڄو چا۔ بی بی آہدی، میݙے منہ دو ݙیکھ کے آہدن، بھراواں دیاں نت سݨے، اڄ بابے دی سݨ ڳئے۔ جی بابا، میں نوکر، لکھ واری آکھاں، جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میݙے مولا ٹر پئن۔ بھائی جان، ایویں دروازے دے قریب ونڄ کے میݙی سئیݨ آہدی، بابا وت ول آئن پچھاں۔ فرمیندن، میݙی دھی، میں پیا وینداں مسجد اچ، میں ݙیوݨی ہے اذان، تیں اتھاں نہیں کھلووݨا۔ اوں کمرے چ لڳی ونڄ جتھاں میݙی عالیہ ٻیٹھی ہے۔ میݙی عالیہ دھی کوں آکھ، بابا پیا آہدا ای میݙی اڄ دی اذان کمرے چ نہ سݨیں۔ بابا پیا آہدے جݙاں اذان شروع کراں، حویلی دے دروازے دے نال مٹی تے آ ٻاہویں۔ بابا پیا آہدے صرف اذان نہ سݨیں، میݙا لہجہ پکاویں، متاں خطبہ پڑھݨا پووی۔ تے خطبہ ایویں پڑھیں، زمانے کوں پتہ لڳے جو علی خطبہ پیا پڑھدا ہے۔ صدقے، صدقے۔ جی بابا، میں نوکر بھائی۔ انتظار مکا ݙینداں، بسم اللہ سے۔ میں جتنا آرام نال ہی پڑھاں، یتیم تاں تھی ڳئی ہیں۔ جی بابا، نوکر۔ میݙے مولا ٹر پئن، دروازے تے آئن۔ ایویں دروازے، کتاب والا لکھدا ہے، ہوا کوئی نہیں۔ دروازہ ایویں جلدی بند تھئے جھٹکے نال، جیویں ہوا اچ تیز آندھی دے وچ دروازہ بند تھیندے۔ ہک ہک لفظ دا ضامن ہاں۔ دروازہ جھٹکے نال ایویں بند تھئے۔ ہوا کوئی نہیں۔ ہک انگل نال خیبر اݙاوݨ والا علی۔ جیڑھی ایں چیز کوں سمجھدے نے، انہاں کوں سمجھ آویسی۔ کتاب والا لکھدا ہے، جیڑھا حویلی دا دروازہ ہئی، او کھڑکی ہئی۔ کھڑکی دی سمجھ آندی وے؟ اے چار لکڑیاں ہوندیاں ہن، انہاں دے وچ کھجور دیاں لکڑیاں کوں پاتا ویندا ہے۔ اوندے اتے کوئی چیز، کپڑا یا کوئی لہہ ویندا ہئی۔ اے پراݨے زمانے دے جیڑھے دروازے ہوندے ہن، ایویں ہئی، ذہن اچ آ ڳئے۔ اے ہݨ کتنا زیادہ مضبوط ہوندے تاں تساں ڄاݨدے ہو۔ ایہو دروازہ میݙا مولا علی علیہ السلام وچ ہتھ پائے، کتاب والا لکھدا ہے، ݙو جھٹکے ݙتن میݙے مولا، دروازہ نہیں کھلا۔ جنہاں ہائے کیتی اوہے بندے سمجھ آئے، جیڑھے پچھاں رہ ڳئے میݙی قسمت۔ جئیں بندے دی دید میݙے پاسے، وت تریجھا جھٹکا نہیں ݙتا، میݙے مولا ݙوہیں ہتھ چھوڑ ݙتن۔ ایویں ݙوہیں ہتھ دروازے تے رکھ کے آہدن، میکوں ونڄݨ ݙے۔ میݙا راہ نہ روک، میݙا ٹائم ہو ڳیا ای۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری بابا۔ صرف دروازے روکے؟ کتاب والا لکھدا نہیں، صرف دروازے نہیں روکا، دروازے توں گزرݨ لڳے نا، کنڈا عبا اچ اڑ ڳئے۔ وت میݙے مولا کنڈے کوں چھڑائے۔ وت کنڈے دو ݙیکھ کے آہدن، میݙا راہ نہ روک، میکوں ونڄݨ ݙے۔ میݙا مولا اوکھے ٹرن، مسجد دے وچ آئن۔ بس میں ویݨ دے قریب آ ونڄاں، جئیں بندے دی دید میݙے پاسے، تقریباً ہر بندہ رو چکا ہے۔ اتنے تک تاں مضمون نگاری تے شاید رنے ہوسو یا لفظاں تے۔ جݙاں جنازہ آوے کہیں مجلس وچ، وت لفظاں دے خیال نہ کیتا کرو، وت جنازے کوں ݙیکھ کے رنے کرو۔ بس ذہن وچ ایہو رکھا کرو جو جݙاں جنازہ ٹرا ہوسی، پتہ نہیں دھیاں کیویں روندیاں ہوسن، پتہ نہیں پتر کیویں روندے ہوسن۔ میں کئی دفعہ ڳیا بھائی خضر، جݙاں زواری تے ڳئے، میں اڳے ویندا ہم، مولا علی دے گھر ویندا ہم، اتھاں ونڄ کے نماز وی پڑھدے ہاسے ہک ہک کمرے چ۔ اے ݙوجھی تریجھی دفعہ ہے۔ میں ہݨ جݙاں ونڄاں، میں اندر نہ ویندا، میں در تے ٻہہ تھینداں ٻاہروں۔ ہک مومن پچھیا سی، اندر کیوں نہیں وے ویندے؟ میں آکھیا، پہلی ڳالھ تاں اے منگݨ والے دا حق ہے، او ٻاہوے اتھائیں۔ تے ٻیا انہاں مکاناں چ کیویں ونڄوں جتھاں بتول دیاں دھیاں ٹردیاں رہیاں۔ جی بسم اللہ، میں نوکر جھولیاں ودھاؤ بھائی۔ میݙے مولا مسجد اچ آئن، میݙے مولا نے اذان شروع کیتی۔ اے 19 دی صبح دی اذان ہے، اللہ اکبر۔ علی مولا دی آخری اذان عرشیاں سݨی۔ میکوں مولا دی قسم ہے، 37 میل اچ کوفہ آباد ہئی۔ میݙے مولا نے آکھیا، اللہ اکبر۔ 77 میل دے وچ جتنے ٻچے ماواں دا ݙودھ پیوݨ والے ہن، چیخاں مار کے مٹی تے ڈھہے پئن۔ جیڑھے بندے اڄاں نہیں رنے، میکوں مولا دی قسم ہے، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلیو، ݙوجھی دفعہ آکھے نا، اللہ اکبر۔ اے میݙے مولا علی دی اذان عرشیاں سݨی، اے فرشیاں سݨی۔ ہر کوفے والا بندہ آہدے، ایویں لڳدا ہے جو علی ساݙے دروازے تے اذان کھڑا ݙیندے، ساݙے در تے آیا کھڑے۔ تھوڑا آواز ݙیویں یار، مہربانی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، علی مولا دی اذان، ٻولو، ہر کہیں سݨی، عرشیاں سݨی، وت پیا آہداں۔ میں بھلا نہ، میں وت پیا آہداں، علی دی اذان، جی بابا، عرشیاں سݨی، فرشیاں سݨی، حضور مدینے سݨی۔ چن میݙو ݙیکھیں، موبائل دی پرواہ نہ کر، علی دیاں دھیاں اڄڑدیاں پئیاں نی۔ میں صدقے تھی پواں، ہر کہیں سݨی، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو، جیویں دھیاں سݨی، ایویں کہیں نہ سݨی۔ انہوں مولا علی اذان شروع کیتی ہے، ݙوہیں بھیݨیں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پاندی ہے۔ عالیہ بی بی آہدی ہے، سݨدی پئی ہیں بابا کیویں اذان پیا ݙیندا ہے؟ بی بی آہدی ہے، ایویں لڳدا ہے میݙا بابا رو رو کے اذان کھڑا ݙیندا ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولیاں ودھاؤ بھائی۔ غیرت آلیو، میݙے امام نے اذان مکائی، اذان مکا کے میݙا مولا مسجد اچ آئے، ابن ملجم کوں جڳائے۔ اے نہیں آکھا جو توں اپݨا کم کر تے میں اپݨا کم، نہیں۔ میݙے مولا نے ہک آداب مسجد ݙسین۔ میݙا مولا فرمیندے، مسجد اچ نہیں سمݨا چاہیدا۔ اے آہدے، میں دور دا مسافر ہاں۔ میݙا مولا فرمیندے، تیݙے سفراں کوں ڄاݨداں۔ اے آہدے، میݙا اتھاں واقف کوئی نہیں۔ میݙا امام آہدے، جے تیݙا واقف کوئی نہیں، حسن دے ڈیرے تے ونڄے آ، تیکوں کھاݨا ملے آ، تیکوں بستر ملے آ۔ اے آہدے، میکوں دیر ہو ڳئی ہے، میں تاں ستاں۔ میݙا مولا فرمیندے، میݙو ݙیکھ، میں ݙساواں توں کتھوں آئیں؟ خنجر کتھوں گھدا ای؟ زہر کتھوں گھدی ای؟ گزری رات خنجر کوں گرم کر کے زہر اچ کتنے دفعہ ٹھنڈا کیتا ای؟ میݙا امام آہدے، اڄیں نہ منیں توں چپ رہ، میں حکم ݙیواں، خنجر ٻولے۔ جیڑھے بندے آہ کر کے روندے پئے ہو، ایں واسطے اساں عالیہ بی بی کوں علی دی علی دھی آہدے ہیں۔ جیڑھا جملہ بابے آکھے، اوہو جملہ دھی آکھے۔ بابے مسجد اچ آکھے جو خنجر ٻولے، علی دی دھی یزید دے دربار اچ ٻدھے ہتھاں نال۔ بی بی آہدی ہے، توں آہدیں جو نماز نہیں پڑھدا۔ بی بی آہدی ہے، خنجر نہ ٻولے، میں کڑیاں پا کے کیوں؟ سوہݨا رو پئے ہو۔ اتنی امید میکوں کوئی نہیں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، آواز ݙے یار تھوڑا جیہا، مہربانی۔ جی بابا میں نوکر، غیرت تاں، جی بسم اللہ۔ میں قربان تھی ونڄاں، جݙاں میݙے مولا فرمائے جو خنجر ٻولے، مسجد دے گیٹ آلے پاسے بھڄ ڳیا۔ میݙے مولا نے نماز شروع کیتی، واجب وچ زخمی نہیں تھیا میݙے مولا۔ نوافل نماز ہئی، ݙوجھی رکعت دا ݙوجھا سجدہ ہئی۔ ایں بے غیرت نے آستین اچوں علی دیاں دھیاں دی یتیمی دا سامان کڈھے، جنہاں دے جگر اچوں ہائے نکلی ہے۔ میکوں مولا دی قسم ہے، ایہو جیہاں وار کیتے جو امامے دے نو ٹکڑے تھئن۔ جبرائیل دا تاج ڈھے ڳیا، آہدے لوگو، علی دیاں دھیاں لٹیاں ڳئین۔ آہدا ودے لوگو، علی دیاں دھیاں یتیم ہو ڳئین۔ لوگو، میݙے پاسے ݙکھائے بھائی، اے انہاں دا کم ہے، اے جیڑھے کریندے پئے نے، انہاں دا کم ہے، میݙا نہیں۔ اے کوئی میݙا سکھا زیادہ تے نہیں، اے تہاݙا حق بݨدا ہے جیڑھے بندے روندے پئے ہو۔ اگر کوئی تہاݙے نال کوئی مومن بے تحاشا ماتم کرے، تہاݙا حق بݨدا ہے، ہتھ نپ گھنو۔ ذاکر دا حق نہیں بݨدا جو مائیک تے شور مچاوے، تہاݙا حق بݨدا ہے۔ نالے خوش نصیب او ماتمی ہوندے جیندا ہتھ نپݨ آلے رشتہ دار ہوون۔ میکوں ممبر دی قسم ہے، کربلا توں گھن کے شام تک علی دی دھی کچاوے دے پاوے تے متھا ماریا۔ میݙا امام آکھے، اماں، میݙے ڳل اچ طوق ہے۔ جیندا دل آکھے او بندہ ویݨ کر کے رووے۔ انتظار مکا ݙیواں جی بابا نوکر۔ شالا دنیاوی غم اچ کݙہیں ہائے نہ کریں۔ غیرت آلیو، ضرب لڳی، اعلان ہوئے، انتظار مکا ݙیواں۔ جیویں اعلان ہوئے تے اعلان کرݨ والا جبرائیل ہے، جیویں منادی ہوئی، جیویں جیویں پتر سݨدے ڳئے، سارے مسجد دو بھڄدے ڳئے۔ جتنے پتر ہن سارے مسجد دو دوڑن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، سارے پتر تاں مسجد دو دوڑن۔ جیڑھا بندہ اڄ تک نہیں رنا، میکوں مولا دی قسم ہے، علی دا ہک پتر ہے جیڑھا مسجد دو نہیں، گھر دو دوڑا ہے۔ میݙے کول پچھو کون ہے؟ میݙا عالماں والا شیر ہے۔ اوں جاہ تے آئے جتھاں علی دیاں دھیاں دے وال کھلے ہوئے ہن۔ غازی آہدے، اچا نہ روو، تہاݙی آواز غیر نہ سݨین۔ غازی آہدے، مرݨ توں پہلے مر ویسیں، اچا نہ روو۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں انتظار ختم۔ غیرت آلیو، سارے پتر دوڑے۔ میݙا مولا عباس، میݙو ݙیکھیں چن۔ جنازے دی انتظار ہے نا؟ ایں جنازے دی انتظار دھیاں کوں ڈھیر ہوندی۔ میں انتظار مکیندا پیاں۔ میݙے علماں والے چپ کرائے علی دیاں دھیاں کوں۔ چپ کراوݨ دے بعد علماں والا ٹرا تاں بعد اچ پہنچا سارے بھراواں کول پہلے۔ جݙاں امام حسن تے حسین علیہ السلام پہنچے، ایویں بابے دا سر جھولی پاتی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے، کئیں مارئی؟ میݙا شیر بابا۔ آواز آندی ہے، میکوں قاتل دا ناں ݙسا، ضرب کئیں ماری ہے؟ ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، امام حسن آکھیا تے عباس، اتنا جلدی کیویں آیا ہے؟ آہدے، مولا تیݙی قسم ہے، تساں مسجد دے گیٹ آلے پاسوں آئے ہو۔ جݙاں میں حویلی چوں نکلاں، میں ݙٹھے مسجد دی دیوار پھٹ ڳئی ہے۔ ہک کالے برقعے آلی بی بی ہے جیندے پاسے تے ہتھ ہے۔ دی اے دعاواں کیوں منگیاں ہن؟ او بابا ودا تڑفدا ای۔ اڄاں نہیں، تھوڑا صبر کرو بھائی، تھوڑا حوصلہ۔ انتظار مکا ݙینا، مزید میں لفظ چھوڑ ݙینا۔ نہ جنازے کوں انتظار کراواں، نہ تہاکوں انتظار کراواں۔ امام حسن قریب آئے، آہدے بابا حکم۔ میݙا امام آہدے نماز دا ویلا ای۔ اے ہئی واجب نماز جیڑھی امام حسن مجتبیٰ علیہ السلام نے پڑھائی۔ چھوڑ ݙیواں جملہ، جماعت ہو ڳئی، میݙے مولا پچھوں نہیں پڑھی۔ جیڑھا پچھوں پڑھدے او مقتدی ہوندے۔ علی مقتدی نہیں، مقتدا ہے۔ پتر دے پاسے نال ٻہہ کے پڑھی ہے برابر۔ انوں نماز مکی، انوں پتراں نے زخمی بابے کوں چائے۔ تیݙے جگر چوں ہائے نکلی ہے، دعا منگی کرو، جیڑھا زخمی ہووے، شالا اوندا کوئی ہووے۔ ایویں پیو کوں چئی آندن کجھ فاصلے تے۔ میݙے مولا فرمایا، حسن، جی بابا جان، ہک واری تئیں رکھ چھوڑو۔ آہدے بابا جان حکم۔ میݙا امام آہدے ݙساؤ چاوݨ والا کون ہے؟ آہدے بابا میں، میݙا بھرا محمد حنفیہ، عون ہے، جعفر ہے، حمزہ ہے۔ آواز آندی ہے، ٻیا کون ہے؟ عبداللہ بن جعفر تیار ہے۔ ٻیا کون ہے؟ آواز آندی ہے، میݙا بھرا حسین ہے۔ میݙا مولا فرمیندا، ہر کوئی چواوے، حسین نہ چواوے۔ حسین آہدے بابا ناراض ہے۔ میݙا امام آہدے ناراض کوئی نہ، توں اکبر چاویں تے قاسم دے ٹکڑے۔ کمال ہے بھئی تہاݙی عقیدت دی۔ انتظار ختم۔ زخمی بابے کوں گھر گھن آئے۔ سارے جملے چھوڑ کے ویݨ دے قریب آندا پیاں۔ 19 کوں ضرب، 19 دا ݙینہہ، 20 دی رات، 20 دا ݙینہہ، 21 دی رات۔ ایہا۔ دھیاں پچھدیاں تاں رہین۔ ہݨ عباس دو ݙیکھ کے آہدی، توں بابے نال جنگاں تے ویندا ہاویں؟ اے زخم توں کیویں لڳدے؟ میݙا بابا بھڄ پوسی۔ میکوں مولا دی قسم ہے، غازی نہیں ٻولا، اکھیں ٻولین۔ تے جݙاں غازی کوں روندا ݙٹھس، وت یقین کیتا جو ہݨ میݙا بابا نہیں بچدا۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ماتمی عزاداراں، ہکل مار کے آہدی، اماں فضہ، میکوں سہارا ݙے، میں بابے دو ویندی ہاں۔ ذاکر منظور حسین وی او فرمیندے ہن، آہدی آ، اماں توں میݙی استاد بݨ۔ بی بی آہدی ہے، توں عالمہ غیر معلمہ ہیں، میں کیا سمجھاواں؟ رو کے آہدی، اماں میکوں ݙسا، دھیاں پیو نال کیویں الیندی ہن؟ دائی آہدی آ، میں ݙساواں۔ آ بی بی تاں ٻہہ ونڄ۔ بی بی ٻہہ ڳئی۔ اماں کیا کراں؟ جھولی بݨا۔ بی بی جھولی بݨائی، اماں کیا کراں؟ پیو دا سر جھولی پا۔ اماں ہݨ کیا کراں؟ پیو دیاں ٻاہواں اپݨے ڳل اچ پا۔ کمبدے ہتھاں نال پیو دیاں ٻاہواں ڳل اچ پئی۔ اماں ہݨ کیا کراں؟ آہدی اپݨیاں ٻاہواں پیو دے ڳل اچ پا۔ پیشانی تے بوسہ ݙے کے آکھ، بابا میݙا ݙیکھ، میں عالیہ۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، علامہ طالب جوہری دا جملہ پیا پڑھداں، اساں تاں ایویں پڑھدے ہیں، جݙاں مولا علی علیہ السلام دا آخری وقت آیا ہے، آخری ویلا ہے، تے بیبیاں دے ویݨ بلند تھئے، اساں ایویں پڑھدے ہیں، جے میݙے مولا فرمائے، انہاں بنداں کوں آکھو اتھوں ٹر ونڄن، میݙیاں دھیاں دی آواز نہ پہنچے۔ علامہ طالب جولی صاحب پڑھدے پئے ہن، او پئے آہدے ہن، میرے مولا فرمائے، حسن، جی بابا جان، جلدی کر، جتنے صحابی ہن یا کوفے آلے ہن، انہاں کوں آکھو میݙے دروازے تے کٹھے تھی ونڄو۔ میݙی دھی ویݨ کریسی، میݙی دھی دے ویݨ سݨو۔ متاں وت کوفے دے بازار اچ ویݨ کرے تے سنڄاݨ نہ سڳو۔ ایہا ویݨ کر کے آکھسی، میکوں برقع ݙیو، او میں وݙی پردہ۔ لیو جنازہ تے میں ہک ویݨ پڑھاں۔ جیڑھا بندہ جانی رنا، اٹھو بھائی۔ امیر کائنات دا جنازہ، جئیں حجت خدا دا جنازہ آوے، ٻیٹھے نہ کرو۔ جنازہ آ ڳئے تے چلو میں ہکو بند چا پڑھداں، کیونکہ نال ماتمی وی آندے پئین، میں اتھائیں انتظار مکا ݙینداں۔ تساں میکوں جواب ݙیو، 21 دی شہادت۔ ٻولو بھائی، 21 دی شہادت میکوں ݙساؤ، عید اچوں کتنے ݙینہہ باقی ہن؟ جیڑھے روندے پیو میکوں جواب ݙیو، جیندے پیو کوں ٹریا او 9 ݙینہہ گزرے، کیویں عید کرینی او دھیاں؟ او آہدی اے فضہ، عید دے ݙینہہ وو میݙیاں سئیݨیں غش کر ڳئیاں۔ او ٹرا حسن جو عید او پڑھاوݨ کیتے، بیبیاں ویر دے ڳل لڳ ڳئیاں، جے تئیں نہ ولے۔ اتھائیں جنازہ روکو بھائی، اتھائیں روکو جنازہ۔ تے میں منبر چھوڑاں تے نوحہ خوان نوحہ پڑھین۔ جیڑھے بندے روندے پئے ہو، جنہاں کوں منظر یاد ہے، اتھائیں مکینداں۔ تساں میکوں ݙساؤ، جݙاں میݙے مولا دی اکھ کھلی ہے، دھی دے منہ دو ݙیکھ کے آہدن، میݙی زندگی دی حسرت۔ بابا جان، کیڑھی حسرت ہے؟ میݙا امام آہدے، ٹر کے ݙکھا۔ بی بی پہلا قدم چائے حسین رنائے، ݙوجھا قدم چائے حسن رنائے۔ جݙاں اٹھویں قدم تے ڳئی ہے، عباس عمامہ لہایا ہے، پیو دے پیراں تے رکھ کے آہدے، نہ ٹورو، ہݨ تھک پئی ہے۔ جݙاں تھکݨ دا نام آئے، میݙا مولا دھی دو ݙیکھ کے آہدن، کجھ گھر وچ ٹرݨا او سکھیا کر، ہک آسیہ عالیہ دور اے، پر میں نہ ہو سڳدا اے۔ ماتم حسین۔ عزاداران مظلوم کربلا، شب شہادت امیر المومنین، شبیہ تابوت کی برآمدگی کے بعد تمام عزادار ماتمی صف قائم کریں۔ تمام عزادار ماتمی صف قائم کریں۔ ملک کے معروف نوحہ خوان جناب ذیشان حیدر، معزز آل محمد، کم سن نوحہ خوان جناب علی حیدر نوحہ خوانی فرمائیں گے۔